اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان مهربان. یلی خواندوان و گهدار هیجا که خدای تعالی حسبه که قسم که جه فصل دویمین ما بو جه برتوبای دای ما بو امی به درس ای رو تمام بکن. ما رمیت از رمیت گوشی دار، دستی وی دست خدا در کاروبار. ما رمیت از رمیت تناوت دمات آوت اف گوتن اشارت به بال گوتنا خدای تعالی وده که خدای تعالی در قرآن پیروز داده بیجه و ما رمیت از رمیت ولكن الله رما. یا محمد تناوت دمات آوت لی خدا آوت. مسئله ابویا گلی گهدار هیجا ده حرب و جنگ بدره دا رسول خدا علیه صلاة و السلام قم چکی آخ دگره و تاویجه نوا کما مشرکان دا او آخ بلاوی توایان ده یعنی چاوی توان داریدی که ایدی نابینن و مشغول چاوی خود بن بسبب ویقاس مسلمان سرفراز دبن او جی مغلوب دبن بندی کدن. اجا خدا ویب مدت زانین بزن بن که او به هیز و قوتا حضرت محمد نبی بلی برچوان یا حضرت محمد بو برچوان لید حقیقت دا یا خدا بو و دام دیگه گوشی دار یعنی ای کسا گوتو آماده خواندن آن گوهداری کرنا مولود دبی گوهدار به دستوی دست خدا در کاروبار او وی بزن به دست پیغمبر علیه السلام ده دست خدا داوی یعنی به آلیکاری به هیز و قوت و قدرت خدا بویه در کاروبار. در یعنی دناو کار و خبات داد دناوی ای شغل و عمل ها دا که آویتنا کلمه کی آخی بو قمچه کی آخی بو دناو کما کافران دا به وی کاری ها دست خدا پیرابو یعنی آلیکاری ها خدا پیرابی نکو توایی حضرت محمد مصطفی بی بلی برچوان یاوی بی اما ده حقیقت دا یا خدا بی دی گوتن یا ده کردی دا گر خدا یار به بلا دنیا عالم نیار به. صلی یا ربی علی ختم الرسول ما یموج العاشقون فی السبول. یا ربی تو رحمتی ببارینه لسر داوی پیغمبران که حضرت محمد مصطفی لارا باشا پیغمبرانه ما یموج العاشقون فی السبول حتی که عاشق و اویندار در ریا عشقی دا پیل بدن یعنی حتی عشق آوان اوینتی آوان توی ریا دا پیل بدن حتی که پیل بدن عشق و اوینتی آوان یا خدا تجی رحمت لسر حضرت محمد علیه صلاة و السلام ببارینه. دوی فرد داجی او تشتی ما پیشی دادگو لورجی امی وی بیجن یعنی زمان دریش جو وقت دریش دوام تی قصد کرن یعنی هر تم هر گاو هر دائما تو رحمت لسر حضرت محمد مصطفی علیه صلاة و السلام ببارینه. او کلیم خوشنوای چرخ طور داغی دارم بوی سیمای بنور. او کلیم خوشنوا یعنی اشارت بال حضرت موسی وقت که علیه السلام یعنی او حضرت موسی کجیرات هاده گوتن کلیم الله که خدا را دعا خدیا او حضرت موسی که خوشنوا بو یعنی خوشدنگ بو چرخی طور لسر چیای طوری که وکا فلکی بو وکا آسمانان بو او حضرت موسی که خوشدنگ بو لسر چیای طوری که وکا آسمانان بو و ها دگوت دنگ دکر دگوت داغی دارم بو سیمای بنور دگوت از عاشق و اویندار
وی روی پیروز و منورم کو قصدا روی رسول الله ذکر علیه الصلاة والسلام او روی کو منور بو او روی کو خشک بو از عاشق و اویندار وی روی پیروز و مبارکم. ای شفیع صاحب آلای حمد من هنا به حد گناه نسیان و عمد. ای مهدروان کو حضرت محمد مصطفی کو خوی بایراق حمده آلا به معنا بایراق کو کردیا راستی دا آلایه یعنی حضرت محمد کو خوی بایراق حمدی بویه کو جیرا بایراق ویرا تدا گوتن لواء الحمد یعنی بایراق پسنه. ای مهدروان کو خوی وی بایراق هانه من هنه به حد گناه نسیان و عمد بیداوی گناه من هنه چه جبیر کرنه چه ببن چه جی قصدی یعنی دبه هنه گناه جبیر کرنه چه ببن هنه جی قصدی چه ببن یعنی هر دو کان جی یا رسول الله ام اعتراف دکن کو گناه ما به حد و به حسابه لی هیویکی مهیه کو دوام دکد بیجه لی مهیدی واسقادی از فقیر جیر آلایات بمروج عسیر. هیویکی می قوی هیا یا رسول الله ازا فقیر ازا بلنگاز ازا هیسیر از هیوی دارم هیویکی من پر قوی هیا کده از بن بایراقا تدابم روژا تنگاسیه که روژا محشره یعنی اف هر دو فرد گلی باورمندان بلا اوایی که شاش نیفهم کرن نکو ام سیدات دیرک منج رسول خدا وانتشتان دخوازه یعنی اعتراف که ماسیه خواه بجه یا رسول الله اف که ماسیه منن گناه من به حد و به حساب هنن لیاز هیوی دارم که تو لبال خدا ببی شفاعت کار مهدروان جمرا خدا جمع عفو بکه برحمه خواه ما داخل بنه بایراقا تدا بکه لار اوی کو بکه بنه بایراقا تا بنه آلا تا او خلاص تبه او کیف خوش تبه جویرا مزگینی هیا مزگینیا چونا جنت هیا خدای تعالی متوان جی لایقی کتنا بنه آلای حضرت محمد مصطفی دا بکه و گناه ما یخف و اشکره توان عفو بکه دل ما جنگرتی به نور ایمان و قرآن روناهی بکه انشاءالله. گردویتن هون جناری بالنجات بعشق و شوقك هم ببیجن الصلاة گر هون دخوازن جی آگری ببن خلاص بعشق و اوین بدل و جان صلواتا ببیجن لسر روح پاکی حضرت محمد مصطفی ببیجن صلاة الله سلام الله عليك يا رسول الله صلاة الله سلام الله عليك يا حبيب الله صلاة الله سلام الله عليك يا نبي الله. صلاة و سلام لسرتبه ای رسول خدا صلاة و سلام لسرتبه ای حبیب خدا صلاة و سلام لسرتبه ای نبی خدا.